بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار مراگش برمش ءِ شاہی تبیں گوشداروکاں، شمار جاہ و ہر کجا ات وش و وشدل و وژنام بات ئے، مجتی دراہ و سلامت بات ئے، دائما شات و گل و گنگلاں بات ئے، زند ءِ تہا ہچ وڑیں گم گریٹی مگندات ئے، گل و شادہانی جمبر شمئے سرا ساہیل و ساچان باتنت۔ آمین ثم آمین۔ مڑاہداراں، مروچی رمضان المبارک ءِ 3 تاریخ انت، 1442 ہجری انت۔ و ما بگوشاں کہ روچ مروچی پنچ شنبے ئیگ انت و مارچ ءِ ماہ مروچی 14، 2024 ءِ سال انت۔ شما سمبہینیت و ہڑ دنت جلیل احمد بلوچ و گوانکی موجانی سرا مئے توارا سر کنائینگ ءِ ذمہ واری گون انت۔ دور در مئے توارا بلکنا سر نہ بوگا انت مروچی، بلے مئے تکنیکی کمکار پینل آپریٹر ناصر محبوب انت و مئے گوما نگران انجینئر نصرت اللہ بلوچ انت و سرجمی پروگرامانی نگرانی حمید شاکر بلوچ ئیگ انت۔ میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا ما گوں شما تران کنگا ایں۔ مڑاہداراں، ما بگوشاں کہ مئے گوما جڑگ ءِ راہ و رہبند، راہ و در دو کشک انت کہ یک کشکے ما ٹیلیفون نمبر انت 0852411779 ءِ سرا شما گوں ما تچک ءَ تچک من ٹیلیفون لائن ءَ جڑت کت کنے، دیوان ءَ بہر ہم زرت کت کنے، وتی ہیال و لیکہاں، وتی دریں، وتی گوہریں ہما گپ و گالاں درشان کت کنے ماں گوانکی موجانی سرا۔ مئے گوما ہوری ءَ آئی واسا شمارا کمکے جہد کنگی، کمکے جفا کنگی، کمکے وہد کشگی۔ من ٹیلیفون نمبر 0852411779 ءِ سرا شمارا اے نمبر گرگی انت یا جنگی انت، گڑا اے نمبر ءَ کہ شما گرے و جنے، گڑا یقیناً شمئے ٹیلیفون ہوار کنگ بیت انت و دیوان ءَ ہوار کنگ بیت۔ و یکے و اے وڑیں دومی ایش انت کہ وتی موبائل ءِ نبشتہ جاہ ءَ برویت، وتی نام، جاگہ ءِ نام، کسانیں دکے ءَ پد، گڑا ہما جست، ہما گال، ہما بنگپ و ہما سرحال یا ہما گوہریں دانک یا کہ تعمیراتی سوچ ءَ گوں بندوکیں شمئے جند ءِ گچینی دانک کہ استیں ہوار کنگ باں۔ و ہمے دیوان ءِ توکا اودا نمبر انت، 03172446760 ءِ سرا۔ نوں ما کائیں چندے دانکانی نیمگا۔ مڑاہداراں، واجہ ابو مسعود غفاری رضی اللہ تعالی عنہ بیان کنت کہ رمضان ءِ ماہ بنگیج بوتگ ات کہ یک روچے من چہ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ءَ چہ اشکت کہ آ گوشگا ات کہ اگاں مردماں رمضان ءِ رحمت و برکتانی بابت ءَ زانتکاری و سرپدی ببوتیں، گڑا آیاں ہمے واہش کتگ ات کہ سرجمیں سال رمضان بہ بیت۔ اے حدیث امام بیہقی و واجہ ابن حذیفہ ءَ گوشتگ انت۔ مڑاہداراں گوشنت کہ ہچبر ہچ وہدا راہ ءِ جست کنگا لج و شرم مکن، اگاں ناں تو وتی منزل ءَ چہ دست ءَ ببا دیئے۔ زہری، پلینڈی، رد دیگ و اے ڈولیں چیز کنگ، اے درست کم شرپیں مردمانی کار انت۔ شرپمندیں مردماں اینچو وہد کج انت کہ مردمانی ہما ہیباناں شوہاز بکن انت۔ سے مردم تئی گورا گپ کنگ ءَ بنا کنت، آیاں مکن مکن۔ یکے مات و پت، دومی کسانیں چک و سہمی گم جتیں انسان، پرچا کہ اے وہدا آ گوں دل ءَ گپ جنگ ءَ انت۔ آ گوں دل ءَ گپ جن انت و بلکنا آ وتی ہما جنگ ءَ گوں گپ کنگ ءَ انت۔ علم و زانش اے نہ انت کہ ہچبر چنچو جہلانکی ئیگ انت و لبز چنچو مشکلین انت، بلکیں علم و زانش ایش انت کہ ہبر چنچو ہژدری انت و لبز چنچو سادہ انت۔ دائما وشیانی منگیراں باتے، ہچبر گم و رنج و مشکلاں مکپاتت۔ و یک پربندے ءِ نیمگا رویں، پدا کائیں گوں شما حال احوال کنیں۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا ما گوں شما تران کنگ ءَ ایں۔ مڑدراں گوشنت کہ نشہ جہان ءِ تہا بلاہیں سلیں چیزے ءُ اے ملک ءِ تہا سک باز تالان انت ءُ باز نزانت ءُ ناوانندگ انت۔ نشہ ءَ شریں چیزے پہمنت۔ ما بچاراں کہ بلوچستان ءِ تہا روچے 16 مردم نوک ہیروئن ءُ تریاک ءُ ایندگہ نشہاں دپ جننت۔ نشہ ءِ ہما دام ءَ کپیت۔ نشہ ءِ پدا بازیں ہما چک ءُ ہما چک چورہ ءُ جنین جنوزام کتگ انت۔ ہلک ءُ میتگ ویران ءُ قبرستان انت۔ اگاں ما بچاراں کہ بلوچستان ءِ بازیں دمگ، بلکن ءَ کیچ، ہزدار، شال ءُ دگہ بازیں جاگہاں نشہ سر بوتگ۔ بلوچستان ءِ تہا چشیں شریں درمان جاہ ہم گندگ ءَ نئیت انت کہ اودا نشہیانی درمان بہ بیتیں، آہانی علاج بہ بیتیں۔ چش ہم بجیڑ ات کہ نشہ وت نیاتکگ، گوں شپکی ءَ چہ ڈن ءَ چہ آرگ بوگ ءَ انت۔ نوں ادا چہ زانگ بی کہ نشہ ءِ گرودار کنگ المی ءُ اژدری انت ءُ ڈن ءَ چہ کہ نشہ کہ کیت انت، گڑا یقیناً آ شپکی رنگ ءُ دروشم ءَ کیت انت، آ چیر ءُ اندری ءَ کیت انت۔ نشہ مئے براتاناں تباہ ءُ برباد کنت۔ نشہ انچیں سلیں چیزے کہ مئے بلوچ راجے پیڑاتگ۔ ہمے مردم کہ نشہ کن انت، آہاں وتی مات ءُ پت ءِ ہبر نیست، پرچا کہ دراہیں روچ ءَ بچارش ہما کارٹون ءُ کاگد شنگ ءَ انت۔ ما بچاریں کہ نشہ مئے بلوچ راج ءَ را برباد کنت ءُ پہ نوکیں پدریچ ءَ بربادی ءِ راہ ءَ تچک کنگ بوگ ءَ انت۔ نشہ مئے مردمے، ہما نشہ مردمے آبرو ءَ کنت ءُ کشیت۔ بے آبرو کنت ءُ آئی ءَ را کشیت۔ ءُ نشہ سکیں ہرابیں کارے۔ بلوچ راج وتارا چرے بے ہیریں چیزا انگت شرتر اش انت کہ وتارا دور بہ داریت۔ چرس، تریاک، شراب ءُ ایدگہ نشہ پہ بلوچ ءَ، ہما بلوچ ءَ تباہ ءُ بربادی کاریت۔ ءُ بہا کنوک، ما گندگا ہم کہ نشہ ءِ پدا وتی ہما راج ءِ چنچو رندا کپتگ۔ پیشا ما ندیستا کہ انوگیں دورا ما گندگا ایں کہ کسان کسانیں چک ہم نشہ کنگا لاچار انت۔ ما بچاراں کہ ایشانی واسطہ جہد ءُ جفا ءُ کوشست المی ءُ اژدری انت۔ ہستیں سرکار، نوکیں سرکار، اتکگیں سرکار، مارا آئی ءَ چہ ہمے امیت انت کہ آ نشہ ءِ گروداری ءِ ہاترا وتی ترندیں گاماں تیز کنت ءُ ایشانی واسطہ نادراہ جاہ اڈ کنت ءُ ٹہینیت۔ من گوں وتی راج ءِ ورنایاں دزبندی کناں کہ وتا ءُ وتی دوست ءُ ہمبلاں چہ نشہ کنگ ءَ بہ پہریز انت۔ نشہ مئے بلوچ راج ءَ را تباہ کنت ءُ مارا مئے جند ءِ ہما سرڈگار ءِ تہا درآمد جوڑ کنت۔ رویں یک پربندے ءِ نیمگا، پدا کائیں گوں شما حال احوال کنیں۔